با اتوبوس با سر کار میرم ولی اغلب از ماشین شخصیم استفاده می کنم. ساعت 8 کارم شروع می شود. سعی کنم همیشه سر وقت سر کار باشم. تا ساعت 12 بدون وقفه کار می کنم. از ساعت 12 تا یک وقت نهارم است. من سر کار نهار نمی خورم. با اتوبوس با سر کار میرم ولی اغلب از ماشین شخصی استفاده می کنم. ساعت 8 کارم شروع می شود. سعی می کنم همیشه سر وقت سر کار باشم. تا ساعت 12 بدون وقفه کار می کنم. از ساعت 12 تا یک وقت نهارم است. من سر کار نهار نمی خورم. سر کار یعنی کام پر کام کے دوران سر کار کام پر یا کام کے دوران. میرم جاتا ہوں یا میروم بول چال کی زبان میں میرم کہتے ہیں. یا میروم جاتا ہوں. ماشین شخصیم ماشین یعنی کار. ماشین شخصیم میری اپنی کار میری ذاتی کار میری نجی کار. شخصی نجی ذاتی. شخصیم یعنی میری اپنی میری ذاتی میری نجی. ماشین شخصیم میری اپنی کار اپنی ذاتی کار اپنی نجی کار. استفاده می کنم استعمال کرتا ہوں. استفاده می کنم استعمال کرتا ہوں. کارم کار یعنی کام. کارم میرا کام. کارم میرا کام. شروع می شود شروع ہوتا ہے. شروع می شود شروع ہوتا ہے. سعی می کنم کوشش کرتا ہوں. سعی می کنم کوشش کرتا ہوں. سر وقت وقت پر. سر وقت وقت پر. سر کار باشم کام پر ہوں. سر کار باشم کام پر ہوں. تا ساعت 12 12 بجے تک. تا یعنی تک. تا ساعت 12 12 بجے تک. بدون وقفہ لگاتار یا بغیر رکے ہوئے. بدون وقفہ لگاتار یا بغیر رکے ہوئے. کار می کنم کام کرتا ہوں. کار می کنم کام کرتا ہوں. وقت ناہارم میرے لنچ کا وقت یا میرے دوپہر کے کھانے کا وقت. وقت ناہارم میرے لنچ کا وقت یا میرے دوپہر کے کھانے کا وقت. نمی خورم نہیں کھاتا ہوں. نمی خورم نہیں کھاتا ہوں. خورم کھاتا ہوں. نمی خورم نہیں کھاتا ہوں. با اتوبوس بسر کار میرم یعنی میں بس کے ذریعے کام پر جاتا ہوں. ولی اغلب از ماشین شخصیم استفاده می کنم. ولی اغلب لیکن زیادہ تر. اغلب زیادہ تر لیکن زیادہ تر از ماشین شخصیم استفاده می کنم یعنی زیادہ تک لیکن زیادہ تک میں بس کے ذریعے کام پر جاتا ہوں لیکن زیادہ تر اپنی نجی کار استعمال کرتا ہوں. ساعت 8 کارم شروع می شود. 8 بجے میرا کام شروع ہوتا ہے. سعی می کنم ہمیشہ سر وقت سر کار باشم. کوشش کرتا ہوں. سعی یعنی کوشش. سعی می کنم کوشش کرتا ہوں ہمیشہ سر وقت ہمیشہ وقت پر سر کار باشم. کام پر ہوں یا کام پر پہنچوں. تا ساعت 12 12 بجے تک بدون وقفہ کار می کنم بغیر رکے ہوئے میں کام کرتا ہوں یا لگاتار کام کرتا رہتا ہوں. تا ساعت 12 بدون وقفہ کار می کنم یعنی 12 بجے تک میں
लगातार काम करता रहता हूँ. अस्साते 12 ता यक वक्त नाहारम अस्त. अस्साते 12 बजे से ता वक्त यक 1 बजे तक नाहारम अस्त, यानी मेरा लंच का वक्त होता है या मेरा लंच होता है. अस्साते 12 ता यक वक्त नाहारम अस्त. 1 बजे से अस्साते 12 ता यक वक्त नाहारम अस्त. 12 बजे से 1 बजे तक मेरा लंच होता है या मेरे लंच का वक्त होता है. मन सरेकार नाहार नमे खुरम. मैं काम के दौरान या काम पर दोपहर का खाना नहीं खाता हूँ, लंच नहीं करता हूँ. मन सरेकार नाहार नमे खुरम. मैं काम के दौरान लंच नहीं करता हूँ.